اڙي ڪر ته خبر مسٽر عاشق، سڀ ٻن ڪلاڪن کان پوء ته توکي ڦاسيء تي وٺي هلڻو اٿم، ڪا اٿي ڪا دل ۾ ڪا ڳالهه ڪا اهڙي ڪا ڪا خواهش ٿي ته ٻڌاء يار. صاحب ڊيڄارين ڇو ٿو، موت ته برحق آ. اهو ته آهي. خواهش صرف هڪڙي مون کي آهي. ڪهڙي ٻڌاء. مون کي پنهنجي دوستن سان ملائي صرف. دوستن سان ملين؟ ها. ڪنهن ڀاء سان نه، ابي ڪراڙي سان نه، ڪنهن امڙ سان به نه، ٻچن سان به نه، دوستن سان؟ دوستن سان. ٻنهي جا نالا ٻڌاء. هڪڙي جو ڦٽاڪو نالو آ. ها. ٻئي جو ڏاڙهون. ها بس ٻن ڄڻن کي ملائيندومانء ٻيا ها بس بس تان اها مون تي مهرباني ڪيو. هلو ٺيڪ آ مان ابي ٿو ماڻهو اهڙو ٿو موڪليان ابي ويندو. وڏي مهرباني وڏي مهرباني. اڙي بيهه ته بيهه ته بيهه ته بيهه ته. ها ائين نه ته يار ڪيو ته جمعدار گهرايو پر ائين نه ته پاڻ کي ٻڌي ويهاري ڇڏي. چريو مان صفا. اڙي يار جڏهن قربان ٿيا ته خير آ. ڪون توکي ٻڌي ويهاريندو وڏو خون ڪيا اٿئي. اڙي هل بابا يار کان ته قربان ٿيندا ته خير آ ڇا ڪندو جمعدار. هل. ها. صاحب کي اهڙو ته چوت بڻايان اڄ. ادا مسٽر عاشق ماڻهو ته موڪليو آ پر اڃا تائين توهان آيا نه آهن الا ڪندو ماڻهو ته اسپيڪر موڪليو ٿو ماڻهو. ها صاحب. ها ها. اچن ٿا. ها ماڻهو موڪليو ٿو ماڻهو پر الا. صاحب توهان جي وڏي مهرباني وڏي مهرباني توهان جي. الله الله. توهان جي وڏي مهرباني. الله الله. سائين سلام عليڪم. وعليڪم سلام. السلام عليڪم جماعتدار صاحب. وعليڪم سلام اڙي ڪير چوڻ هو؟ ڦٽاڪو سائين ڦٽاڪو. ها تنهنجو نالو ڇا آهي؟ سائين مان ڏاڙهون ڏاڙهون. ها. ڦٽاڪو ڏاڙهون تان آئون ني. ها سائين. يار مسٽر عاشق ائين؟ ها صاحب وڏي مهرباني صاحب. هلو پوء هاڻي هيئن ڪيو مون کي وٺي وڃڻو آهي هن کي ڦاسي ڪارڊ تي 5 منٽ اٿو. سائين ها. پنهنجي روح سان ڪاچاري ڪيو پوء مون کي ٻڌايو. ٺيڪ آهي الله آباد ٺيڪ آهي. الله آباد ڪري بچي بابا. ڦٽاڪا هاڻي ڳالهه ٻڌ ڏاڙهون. جي. صاحب کي اڄ چوتيو ڪرڻو آهي ڦاسي صاحب کي ڏيڻي آهي. ها مون کي بچايو ڪيئن به ڪري مون کي. انهي جي ڪري مان توهان کي گهرايو آهي نه ته مٽ مائٽ منهنجا ڪونه پٽ هيا ڀائر هيا. توهان کي انهي جي ڪري گهرايو آهي ٽل ڪري مون کي بچايو. ڦٽاڪا ڳالهه ٻڌ يار مسٽر عاشق نه پيء کي گهرايو نه ڀاء کي گهرايو اسان يار کي گهرايو اٿئي. ها ني. ٻنهي کي ٽل سوچ ڪري کي ڪڍون ۽ جمعداري کي ڦاسي ڏياريون. ها هتي رک ها ها چوتيو ڪيون صاحب. ها صحيح آ. ها بابا صحيح آ. ٿورو سا ٿي چون ٿا. ها ٿي ٿي. پوء صلاح ڪير پوء ٻڌاء. ها ها جلد جلد. اڙي هي ويا هليا خير ته آهي؟ صاحب نه اچن ٿا صرف 2 منٽ اسان پاڻ ۾ ٿورو صلاح ڪيون. ها ها اچن اچن ٿا صاحب. ڳالهائي ته روح سان. ها ها اچن ٿا. سلام عليڪم صاحب. وعليڪم سلام. اوهان جي صلاح اها آهي ته هن کي ڇڏ اها ڦاسي مان کي. توکي ڏيان؟ ها مان کي. نه نه هن کي نه. نه نه ڇو نه نه مون کي ڦاسي ابا پهرين پاڻ توکي خرچي ٿو ڪرايان سائين ڦاسي مون کي ڏيان. نه با نه نه مان کي. صاحب ڳالهه ٻڌو نه هن کي ڏيو نه هن کي ڏيو ڦاسي منهنجي آهي نه مون کي ڏيو. نه بابا نه. مان کي ڏي مان کي ڏي. مون کي ٻڌايو ته تون ائين چئين ٿو مون کي ڦاسي ڏيو تون چئين ٿو مون کي ڦاسي ڏيو ڦاسي ته اصل هن جي آهي اهو ڇا ڳالهه آهي. نه با جمعدار ڳالهه ٻڌ پهرين پهرين پهان ٿو پئي اڙي پٽڪو ۾ ٽوپي ٿي ڦاسي ڦاسي مون کي موڪل ميڙ نه وجهو ڳالهه ڇا آهي. ڦاسي مون کي ڳالهه اها ئي آهي ته جيڪو اڄ ڦاسي جنهن کي ايندي نه ڊائريڪٽ جنت ۾. نه ڙي. ها. پڇا ئي نه اصل پر پڪ. جيڪو اڄوڪي ڏينهن تي جيڪي ايندي. اڄوڪي ڏينهن تي جنهن کي پوء يار پوء ائين ڪيو پوء توهان مان کي ڏيرايو هلي.